السلام علیکم۔ پاگواجہاں سلام برسی۔ پد یک قصے کونوانی سوداگر و بہلول۔ وش گوشدارے واجہ۔ یک روچے بغداد ءِ سوداگریا چہ بہلول جست کت، واجہ بہلول، من چی بزیراں کہ سوتوں باز برسیت؟ بہلول پسو دات، آسن و پنبہ۔ آ مرد آسن و پنبہ زرت و امبار کت۔ چیزے ماہ رند بہائے کتنت و مزنیں سیتے رست۔ مزنیں سوتے رستی و پدا دگہ روچے گوں بہلول ءَ ڈیکی وارت و اے رندی گوشتی، دیوانگیں بہلول، من چی بگراں؟ بہلول ءَ اے رندا گوشت، پیماز و کٹک، پیماز و کٹک۔ سوداگر شت اے رندی بنمالی پیماز و کٹک کت و آورت ماں امبار ءَ ایر کتنت و دیر نہ گوستگ ات کہ آئی ءِ درستیں پیماز و کٹک پوست و گہتنت۔ چہ بنمال ءَ زبہر بوت، محروم بوت۔ ہما دمان ءَ بہلول شوہاز ءَ در آتک و آئی گوشت، اولی رند ءَ من تئی سوج ءَ گپت، من ءَ سیت رست، پائدہ رست۔ دومی رند ءَ سیت وتی جاگہ ءَ، پائدہ وتی جاگہ ءَ، منی بنمال ہم شت گار بوت۔ چش پرچا؟ بہلول ءَ مرد پسو گوشت، مرد پسوی گوشت، اولی رند ءَ تو من ءَ واجہ کت، بزاں من زانتکاریں مردمے لکت من ءَ، من ترا ہوش گوشیں سوجے دات۔ دومی رند ءَ تو من ءَ دیوانگ گوشت، من ہم ترا دیوانگی سوجے دات۔ مرد چہ وتی کار و کرداراں شومان بوت و سرپد بوت کہ بہلول ءَ آ بے ادبی ءِ سزا آئی داتگ۔ منتوار واجہ، پاکاں سلام برسی۔